اي راڻا، اي سڀ ڪنا پهريان اي موهه واري ڳجهارت سڻائي. او چري ڪونج، تو هن راڻي خان کي بيوقوف سمجهيو آ. اي نه، اي موهه ائين ڪڏهن چيو؟ ڪونج، آئون تنهنجي اصل ڳالهه کي سمجهي ويو آهيان. تنهنجو مقصد ڇا آهي، آئون سمجهي ويو آهيان. اي چڱو چڱو، اي هاڻي سڻائي سڻائي. ڪونج، تون پنهنجي اولاد لاء سڪايل آهين ۽ ٻي ڳالهه ته تنهنجي جهولي خالي آ. خالي پليٽ ڍڪي ڏيڻ جو مقصد تنهنجو اهو نه هو. اي هائو راڻا خان، تون واقعي عقلمند آهين. موهه جي مثال کي سمجهي وئين؟ ڪونج، آئون سڀ سمجهان پيو. هن انسان جي هٿ ۾ ڪجهه به ناهي. سڀ ڪجهه منهنجي مولا جي هٿ ۾ آ. ٻار ڏيڻ نه ڏيڻ سڀ ان جي هٿ ۾ آ. انسان ڪجهه به نٿو ڪري سگهي. اي ائين ته آهي پر هن گهر جي هيکلائي اي مون کي کائڻ ٿي اچي. ڪونج رب جي رضا تي راضي رهڻو آ ۽ رهڻ گهرجي. ۽ ان اميد تي ته منهنجو رب ڪڏهن نه ڪڏهن تنهنجي جهولي سائي ڪندو ۽ تنهنجي جهولي ڀريندو. الله جي پوء راڻا، الله جي پوء. ڪونج، اهي سڀ شيون الله تعاليٰ جي نعمت آهن. جنهن کي ڏي، جنهن کي نه ڏي، ڪنهن کي دير ڏي، ڪنهن کي سوير ڏي، آهي رب جي هٿ ۾. هائو راڻا، اي ائين ته آهي. اسان کي الله ۾ آسرو رکڻ گهرجي. هو ڪڏهن نه ڪڏهن اسان جي من جي مرادون پوري ڪندو. اي بس راڻا، اي من کي، اي اسان جي دل جون به آسون اميدون پوريون ٿين. چڱو ڪونج، هاڻي سڀ ڳالهين کي ڇڏ. اٿ، منهنجا لٽا استري ڪر ته آئون دوستن ڏي ٿو وڃان. مزيري اي مجي اي ڪجاڙو ٿيو آهي ڪجاڙو ٿو چوين ڪاريء کاڌا اي ڪجاڙو چئي ڪي ڪونه ٿو چوان مزيري اي تنهنجا ڪن پيا وڄن چڱو چڱو اچ اچ مزيري ٻيلي آئون تو کي ويجهو ڪيم ايندس اي ڪجاڙي لاء ويجهو ڪين ٿو اچين اي ڀاڪر پائي وري زور ڏيندي اڳئي چيلهه ڀڃي ڇڏي اٿئي. هائو. اي ڪين ٿو ڏئين زور، ڪين ٿو ڏئين، اچ ويهه. اي هائو، منهنجا پاسا اڃا پيا ڏکن. اي ڪين ٿو تنهنجو ساهه ڪڍان، اوري اچ ويهه. اي مزري، وري به ٻيلي مون کي نپوڙ ڏيندي، ها؟ اي منهن ۾ جهلو ڪينهي مزيري. اي تو سين ضروري ڳالهه ڪرڻي آهيم. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.